For the sake of these children, parents regularly have to make difficulties. Having a children a privilege is a source of joy. One of the life's greatest blessing is getting a child developed and learned. بلوچستان کے شہر تربت میں برائٹ فیوچر اسکول کولواہی بازار آپسر میں سالانہ پروگرام کا انعقاد کیا گیا۔ پروگرام میں طلبہ و طالبات نے مکالمہ، گانے، تقاریر، دلچسپ ترانہ، دوپی اور ڈانس وغیرہ بہترین انداز میں پیش کیا، جبکہ خواتین کی کثیر تعداد موجود تھی۔ اسٹوڈنٹس نے گدروشیا پوائنٹ کو بتایا۔ ما شگر منتا گریں سر میرانی کہ مارا ایک ٹیلنٹ داتا اور موٹیویٹ کتا اور بازیں سارے بوتا پیش مارا مطلب موٹیویٹ کتا کہ اسٹیج سرا برو۔ مطلب منی اولی رند نے اسٹیج سرا روگا، ہر ودا منا ٹیچر موٹیویٹ کتا کہ برو اسٹیج سرا وتی ٹیلنٹ مردمانا پیش دار، ترا ایکا ٹیلنٹ استیں۔ باقی ما ہمے گوشگ لوٹیں کہ سجے ٹیچرانی شگر منت کنی کہ منا ایکا موٹیویٹ کتا اور ٹیلنٹ داتا۔ اے لوٹیں کہ ما مرچی وتی پادانی سر اوشتاتگاں وتی ٹیچرانی بدولتا اور مئے ٹیچراں مئے زندگی تکا بلائیں کردار یا بلائیں رول یا۔ من زیادہ شکر گزار ہوں وتی ٹیچرانی، سر ندیمی، میڈمانی، سر میرانی، سر عمری کہ آئیں مارا انچو طاقت داتا، انچو موٹیویٹ کتا کہ ما مرچی ادا اوشتاتگاں اور ما سک گلاں۔ اے چیزا چہ پراؤڈ فیل کناں۔ ڈانس ترا کیا سکھائینتگاں، چوشیں وشیں ڈانس تو کتا؟ ما گونڈکی ءَ چہ ڈانس، مطلب، منی کوشش بوتا کہ من گونڈکی ءَ چہ ڈانس بہ سکاں۔ منی وش بوتا کہ من گونڈکی ءَ چہ، مطلب، ڈانس بہ سکاں۔ کچورک جان تو گونے، منی جنتیں دوزیں عالم دے، منی ہر سکیانی ہمراہ، منی ہر درد درمان، یکیں کچورک جان وتی پٹکیں بالادا۔ شپا تچی کٹورک، روچا تچی کٹورک، بلے دم نبا کٹورک تر کار چی بلگا۔ برائٹ فیوچر انگلش میڈیم اسکول کے ڈائریکٹر اختر اشرف نے پروگرام کے شرکا سے خطاب میں کہا کہ اساتذہ کے احترام کے بغیر حصول علم ناممکن ہے۔ طلبہ کو اس حقیقت سے آگاہ ہونا چاہیے کہ ان کی زندگی میں استاد کا مقام نہایت اہمیت کا حامل ہے۔ یہ استاد ہی ہے جو ایک عام آدمی کو ایک مثالی انسان بناتا ہے۔ والدین، ٹیچر اور ڈائریکٹر اختر اشرف نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ پروگرام ءِ مستریں مقصد ہمے بوتگ کہ گونڈو بیاہاں اد اسٹیج ءِ سرا شریں وڑے پرفارم بکناں اور ایشیں کہ آ پدا پرفارم کہ شریں وڑے کناں گڑا آہانی کانفیڈنس چیز بھی یک حدے ءَ بوسٹ اپ باں اور امپروو کناں۔ تو مستریں مقصد ہمے بوتگ کہ گونڈواں ما یک پلیٹ فارم بدیاں، آ پلیٹ فارم ءِ توکا آہانی لرننگ انوائرنمنٹ ڈیولپ بہ بیتیں، پرچا کہ تھنا کلاس روم ءِ انوائرنمنٹ منی خیال ءَ گونڈوے واسطہ بس نہیں، انف نہیں۔ تو ایشیں کہ چوشیں مراگش کہ باں گڑا گونڈوانی یک بہتریں ردومے ڈیولپ بیتیں اور آہانی توکا وانگ ءِ جذبہ اور ای ہم بھی امپروو بیتیں۔ تو پمیشکا ما ادا ای مراگش مرچی کنڈکٹ کتا برائٹ فیوچر اسکول ءِ مین کیمپس ءَ۔ اور ادا آلموسٹ تقریباً ما مئے کرا 500 اسٹوڈنٹ کہ انو اسکول ءَ مئے انرولڈ ایں اور ای مختلف ایریا ہاں چہ گونڈو ادا پیداک آں۔ تو ایشیں کہ ای مئے واسطہ ایک شریں اچیومنٹ ہے کہ مختلف ایریا ہاں، ایک کسانیں ایریا ہے، کسانیں جاگہ ہے کہ ما اچو اسٹوڈنٹ انرول کتا اور انگیج کتا شریں وڑیا۔ تو منی خیال ءَ ہمے وڑیں ایونٹس بوتگاں اور ٹیچرانی جہد بوتا، ٹیچرانی محنت بوتا کہ پیرنٹسانی یک ٹرسٹ مئے سرا ڈیولپ بوتا اور گیشا چہ گیش مطلب انرولمنٹ جو استے آ امپروو بوگا۔ اور اے اسٹوڈنٹانی مطلب تو گوشگا ئے کہ پریپریشن ءِ دوران ءَ اسٹوڈنٹانا آلموسٹ مارا سک باز ٹائم نہ لگتا، پرچہ کہ مئے اسٹوڈنٹ فلی ریڈی ایں اے چیز ءِ واسطہ کہ مطلب کہ مارا چے کنگی ایں۔ آیانا شکر ایں اللہ ءِ کہ آیانی توکا اچو ٹیلنٹ است ایں، کم و باز تنا ریشیپ لوٹاں آیانی، جو کہ ٹیچرز ادا کاراں یا شپ روچ کہ آیانی جو اے ٹیلنٹ ایں، آئی ءَ را ما کمو دیما بیاراں۔ مرچیگیں ایونٹ کہ بوتا، پروگرام بوتا، ایشانی توکا مئے وتی گونڈو کہ استیں پارٹیسپیٹ کناں۔ اے وڑیں کہ پروگرام کہ بنتے، اے سورس آف انکریجمنٹ مئے گونڈوانی، ہما گونڈوانی کہ جو انر ایبلٹیز کہ استاں چیراں، اے وڑیں کہ ایونٹ بنتے، پروگرام کہ بنتے سالانی سرا، گڑا آ وتی ٹیلنٹ ءَ کہ استیں ظاہر کننت۔ ایشی ءَ چہ گونڈوانی سرا سک باز موٹیویشن بیت اور ٹیچرز کہ استاں، اسکول کہ استاں، آئی چیزا کہ استیں موسٹرم بیت۔ نوں ما باز وشی بوگا کہ مئے گونڈو اے وڑیں اسکول وانگا اور ایشاں چہ مئے گونڈوانی ما جو اسکل کہ استیں آ ڈیولپ بنتے۔ اور ٹیچرز کہ باید کہ اے وڑیں کہ استیں اسکول باید سالانی سرا اے وڑیں ایونٹ بنتے، پروگرام بنتے، آ گونڈوان کہ استیں انکریج بکنتے، گڑا گونڈوانی استا لرننگ کہ استیں پروسیس کہ استیں سک باز ڈیولپ کنتے دیما۔ انہوں نے کہا کہ آپسر بالخصوص علاقہ کولواہی بازار کے بچوں کے روشن مستقبل اور کوالٹی ایجوکیشن کے لیے رائٹ فیوچر اسکول بہترین چوائس اور آپشن ہے۔